شہوان ادبی کاروان ءِ چیردستی ءَ نوشکے دمگ یونین کونسل ڈاگ ءَ بلوچ کلچر ڈے درگت ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ دود ربیدگی اسٹال جنگ بوتگ اَنت۔ اسٹالانی سرا وردنی چیزاں ابید ایدگہ ثقافتی چیز ایر کنگ بوتگ اَنت۔ مراگش ءَ مہلوک ءِ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ اے درگت ءَ ورناہاں ناچ ءُ دوچاپی کتگ ءُ گشندہ وتی ازم ءِ جوہر پیش داشتگ۔ شیوان ادبی کاروان نا ممبر نصرالدین مینگل نا پاننگ ئس۔ ننا ہرا کلچر ءِ، ننا ثقافت ءِ اور ننا بلوچی پچ و پوشاک اکو، ننا بلوچی خوراک اکو، ہرا ننا بلوچی کنخور، ننا بلوچی رزانک او، تیوہ دنیا ءِ نن دا گڑا نشان ایتنک کہ بلوچ اسہ پہچان اسے، بلوچ نا اسہ شناخت اسے، اور اونا شناخت، اونا پہچان، اونا کلچر ءِ۔ تو دادے نن تینا کلچر ءِ تیوہ دنیا ءِ نشان تننگ اور تینا بروکا نسل ءِ نشان تننگ، تاکہ بلوچ نا بروکا نسل دا گڑاتے گیرام کپ کہ ننا گدرینگوکا نسل ہرا ہرا گڑاتے استعمال کرینے۔ بلوچ رسم و دود آتا رد اٹ ثقافتی مچی تا رد برجا ءِ۔ شیوان ادبی کاروان ڈاک نا پارہ غان ڈاک عیسیٰ ٹی بلوچ رسم و دود آتا اسہ زیبدار مچی اس اڈ تننگا۔ مچی ٹی چنا، ورنا و کماش آک بلوچی پچ، پازوار و دستار آتون اوار بشخ ہلکر۔ رسم و دود آتا مچی ٹی ڈاک و انام بوستان نا جتا جتا انگا خلق آتا کنڈ آن گدان و اسٹال خلنگاسس، ہرافتے ٹی بلوچی رزان، بلوچی خوراک، بلوچی پچ و دارو تا اسٹال آک اوار ئسر۔ بلوچی رسم و دود نا مچی ٹی بلوچی رسم و دود آتے اسہ زیبا و وڑ اسے ٹی شان تننگا۔ مہاری ترم تننگ و دمخ ئنا جنگ تون اوار بلوچی گوازی تے اسہ جوانو وڑ اسیٹ پیش کننگا۔ بلوچی رسم و دود نا مچی ٹی اسہ پارہ غان بلوچی دول و دوچاپی برجا ئس، تو ارٹمی پارہ غان بلوچی و براہوئی زبان نا شعر پاروک آک تینا ازم ءِ ہم درشان کریر۔ بلوچی رسم و دود نا دے ءِ اڈ تننگ نا مسخت بیرہ بلوچ راج ءِ اوفتا متکن آ رسم و دود ءِ شان تننگ و دا سرپد کننگ ئس کہ ہرا راج تینا رسم و دود ءِ گیرام کیک، او راج ئنا پہچان ہم گم مریک۔ ظہور بلوچ، وش نیوز، نوشکی۔